السلام علیکم منی پلیں چاروکاں، انچو کہ من پیسرا ویڈیو جوڑ کت شمارا اپڈیٹ دات کہ مسلم حمل گردہانی بیماری ءَ مبتلا انت، کراچی ءَ داخل انت۔ اے بابت ءَ ایم پی اے ثنا بلوچ ءَ مرچی وتی اسپیچ ءِ دوران ءَ اسحاق سوز ءُ مسلم حمل ءِ باروا گپ کتگ کہ اے کلپ ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ اسحاق سوز ءِ باروا آئی ءَ گوشتگ کہ اسحاق سوز براہوئی زبان ءِ جوانیں شاعر ءُ ادیبے۔ آ بلوچستان ءِ براہوئی زبان ءِ مرزا غالب ءِ نام ءِ سرا زانگ بیتیں۔ آرا 2019 ءَ گورنر آف بلوچستان ءِ نیمگا چہ ایکسلنس ایوارڈ ہم دیگ بوتگ، بلے افسوس کہ مرچی آ ہیپاٹائٹس بی ءِ شکار انت۔ زر ءِ نہ بوگ ءِ وجہ چہ مرچی کراچی ءِ اسپتالاں چہ در کنگ بوتگ۔ بلوچستان ءَ اے سیمی سال انت کہ فنکارانی واستہ زر گیشینگ بوگا انت۔ ڈسٹرکٹ ءَ چہ فنکارانی نام ہم لوٹانگ بوتگاں، بلے افسوس کہ روچ مرچی زر فنکارانا دیگ نہ بوتگاں۔ مسلم حمل ءِ باروا چی گوشتگی، بیا اشکنیں۔ مسلم حمل، وہ جو گلوکار ہے، ایک وہ نوجوان گردوں کے مرض میں مبتلا ہے، اس کے لیے تو میرے خیال جناب والا اس صوبے میں خداوند تبارک تعالیٰ نے اتنی دولت دی ہے، کلچر ڈپارٹمنٹ کے پاس اتنے بڑے پیسے ہیں، سوشل ویلفیئر کے پاس، یہ مناسب نہیں ہے کہ لوگ سوشل میڈیا پر جو ہے اپیلیں کرتے پھریں۔ یہ حکومت کی ذمہ داریوں میں شامل ہے کہ کوئی ایسا میکانزم ڈیولپ کرے جو ہمارے معاشرے کے، اور کسی بھی معاشرے میں آپ کا آرٹسٹ، آپ کا فنکار، آپ کا ادیب اور شاعر اس طرح کی پستی کا شکار ہو، اس صوبے میں آپ کے خیال میں کوئی تخلیق آگے بڑھے گی، ادب آگے بڑھے گا، شاعری آگے بڑھے گی، آرٹ آگے بڑھے گا؟ تو آپ جناب والا، جو مسلم حمل کے حوالے سے اور محترم اسحاق سوز صاحب کے حوالے سے آپ ایک رولنگ دیں کہ وہ محکمہ ثقافت جو ہے فی الفور پر ان کے علاج کے لیے جو ہے وہ بندوبست کرے۔ شمارا اے اپڈیٹ چون لگے، وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک ءُ شیئر بکنے، مئے چینل ءَ سبسکرائب بکنے، مارا اجازت بدیے، وتی ہیالا بدارے، اللہ ءِ میار۔